موقع صوتيات البحرين، القناة الدعوية الثانية. من یہ روچے ملاقات بیتگ ءَ یہ نوجوانے ءَ گوں، کمیسے گورائینے، کمیسے سرا یہ پوٹو جتا۔ من جست کو، من گو یہ پوٹو کئی گی؟ من زاناں کئی، بلے من لوٹاں من چاراں مئے نوجوان چے گوشاں، مئے نوجوان کجا رستگاں؟ گوشتے اے جیوارا ءِ پوٹو ایں۔ من گو جیوارا کئیں، چے کتگی؟ گوشتے جیوارا ءَ انسانیت واسطہ قربانی داتا، انسانیت واسطہ جنگ کتا۔ من گو مثال، یک مردمی ءَ انسانیت واسطہ قربانی داتا، انسانیت واسطہ وتی مال داتا، انسانیت واسطہ وتی جان داتا، انسانیت واسطہ قربانی داتگی۔ آ بلے مدام تئی غیرت بارہ ءَ ہبر کن، ترا مات پتی زاہ دنتے، تئی قوم ءَ بد گوشی، تو آئی پوٹو ءَ وتی سینہ ءِ سرا جنے؟ گوشتے انا، آ مردمے کہ منا زاہ داں، من چتو آئی پوٹو ءَ وتی سینہ ءِ سرا جناں؟ من گوشاں اگر نوجوانی دست برسیت، آ مردم کہ زاہ داں، آئی کشیت۔ من گو اے مرد کہ پوٹو تو جتا وتی سینہ ءِ سرا، اے کمیونسٹے۔ تو زانے کمیونسٹ کئے؟ کمیونسٹ ہما ہیں کہ تئی رب سبحانہ و تعالی زاہ داں۔ جیوارا کمیونسٹے بیتا۔ کمیونسٹ ہما ہیں کہ تئی رب سبحانہ و تعالی زاہ داں۔ کمیونسٹ ہما ہیں کہ تئی قرآن زاہ داں۔ کمیونسٹ ہما ہیں کہ تئی پیغمبر نبی صلی اللہ علیہ وسلم زاہ داں۔ گڑا چطور مردم راضیگ بیتے مسلمان کہ ہما شخصیت پوٹو وتی سینہ سرا جاں، آ کہ رب تبارک و تعالی زاہ داں؟ ہما پوٹو ءَ جنت وتی سینہ ءِ سرا کہ مئے قرآن ءَ اللہ سبحانہ و تعالی کلام ءَ بد گوشی۔ چتو منی دوستاں، مئے غیرت کجے مئے دین ءِ سرا؟ مئے دوستی کجے مئے دین ءِ واسطہ؟ مئے غیرت کجے مئے رب پاک ءِ سرا سبحانہ و تعالی؟ مئے غیرت کجے مئے نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ سرا؟ مئے غیرت کجے مئے دین اسلام ءِ واسطہ؟ چی ڈولا ما ای شخصیتانی پوٹو وتی سینہ ءِ سرا جنیں؟ انسانیت واسطہ جنگ کتا، انسانیت واسطہ نبی صلی اللہ علیہ وسلم جنگ کتا، صحابہ کرام جنگ کتا۔ تاریخ بوانی بچاریں، وہدے کہ مسلمانانی حکومتی بیتا، فرس سرا یا کہ اسپانیہ سرا، اودا انسانیت بیتا، آیاں انسانیت واسطہ درستیں مراحت پیش کتگاں۔ یہودیاں انسان، یہودی بیتگاں، مسلمانانی ملکاں توکا کرسچن بیتگاں، آس پرست بیتگاں، آیاں شریں زندگی کتا۔ مرچی ہمے روس ایں کہ آ کمیونسٹ حکومتے، بچارے چی ڈولا ظلم بیتا اے ملک توکا، چی ڈولا آ کہ کمیونسٹ عقیدہ نہ، آیاں چی ڈولا کنگایاں، چی ڈول عذاب کنگایاں مسلماناں، اشانی پوٹو ما وتی سینہ سرا جنیں۔ اے جائز نہیں مسلمان واسطہ۔ بایدے مارا غیرت بہ بی وتی دین سرا، مارا دوستی بہ بیتے وتی دین سرا، مارا وتی پیغمبر واسطہ نبی صلی اللہ علیہ وسلم قربانی بدییں، نہ کہ کمیونسٹانی پوٹو ءَ جنیں وتی سینہ سرا۔ ما گوشیں آیاں انسانیت واسطہ جنگ کتا، آیاں انسانیت واسطہ ہچ جنگ نہ کتا، آیاں وتی بدی عقیدہ واسطہ جنگ کتا۔ موقع صوتيات البحرين، القناة الدعوية الثانية.